مطلب میں اس ویڈیو کے توسط سے بین الاقوامی انسانی حقوق کی جو تنظیمیں ہیں، میں سب سے اپیل کرتا ہوں، سب سے مطالبہ کرتا ہوں کہ وہ مداخلت کریں۔ ہم یہ نہیں، ہم کسی تنظیم کو، اقوام متحدہ یا کسی کو نہیں کہتے کہ ہمارے لوگوں کو رہا کر کے ہمارے گھر پہنچاؤ، نہیں، ہم کہتے ہیں ان کو رہا مت کرو، ان کو جیل میں رکھو، لیکن ہم ان کو دیکھیں گے، ان کو عدالت کے سامنے پیش کرو۔ کوئی غلطی کی ہے، ان کو سزا دو۔ اگر کوئی غلطی ثابت نہیں ہو، چھوڑ دو ان کو۔ لیکن یہ جو تم لے جاتے ہو ان کو عقوبت خانوں میں بند کرتے ہو، یہ تو قابل نفرت فعل ہے، نہیں ہونا چاہیے۔ اور میں آپ کو بتاؤں کہ یہی لوگ اس فیڈریشن کو نقصان پہنچا رہے ہیں، اس فیڈریشن کو نقصان پہنچا رہے ہیں، اس فیڈریشن کو کمزور کر رہے ہیں۔ ہم تو بات کرتے ہیں فیڈریشن کی کہ فیڈریشن کے اندر بلوچ کو، پشتون کو، سندھی کو، پنجابی کو جو ان کے قومی تاریخی حقوق ہے، ہمارا حق ہے۔ کیونکہ اگر کوئی کہتے ہیں ہمیں مسٹر جناح نے آزاد کرایا، نہیں، ہم پہلے ہم آزاد ریاست تھے، ہمیں کسی نے، یعنی ہمیں آزادی نہیں دلائی۔ ہم آج بھی فیڈریشن کی بات کرتے ہیں، ہم کہتے ہیں کہ نہیں، اس فیڈریشن کو یہی انٹیلیجنس ایجنسی جو ہمارے لوگوں کو اغوا کرتے ہیں، یہی جو لوگوں کو قتل کرتے ہیں، روڈوں پہ قتل کرتے ہیں۔ میرے والد کو ملیشیا کیمپ سے تقریباً جس طرح یہ جنرل پوسٹ آفس ہے، پورا ایک کمپنی کا وہ ہے، ہیڈ کوارٹر ہے بولان ویئر، بولان میں میرے والد کو شہید کیا، چھ سات دن ساتھ میں زخمی ہوا۔ مطلب یہ تو ساری دنیا کو پتہ ہے۔ تو ہم ان کو کہتے ہیں کہ مت کرو، یہ چیز بند کرو، اس سے نفرت پھیل رہی ہے۔ انسان وتی جاگہ، یعنی یک شپانگے، یک پسے گار بی، آ چکس پریشان بی، چکس جدوجہد کنت۔ مئے برابر انسان انت، اسٹوڈنٹ انت و پولیٹیکل ورکر انت۔ ایشانی زورگ قابل نفرت فعل ہے۔ اگر انٹیلیجنس ایجنسیانی خیال ہے کہ ما چہ اے اغوا، اے کشگ و جنگا چہ اے بلوچ قوم ءِ تحریک پشت کپی، باز مشکل ہے، بلکہ مئے چہرگا، مئے چمانی تہا ہما خوف، ایشانی ہما خوف، دہشت بلکہ ظاہر بی، لیکن مئے کہ دلا آ نفرت انت۔ ما وتی نفرت نشان دین، کسے نہ دین، لیکن آ کہ مئے دلا نفرت پیدا کنگ انت، اے فیڈریشن آف پاکستان ءِ خلاف، آ گڑا ایشان احساس بیگی کہ اے باز خطرناک ہے، اے گوازی کنگ انت۔ ٹھیک ہے، مئے مردمان جنگان، مئے مردمان، مئے عزیز قریبان شہید کنگان، مئے مردمان گار کنگان، 20، 20 سال، 10 سال، 20 سال، انچو یعنی باز ایش انسان افسوس کیت، لیکن افسوس ءَ گوں اوار انسان ءَ ناراضگی ہم بی، انسان ءَ غصہ ہم کیت، انسان ءَ نفرت ہم کیت۔ اے پدا اے غصہ و ناراضگی و اے نفرت کہ ایک جاگہ بے، اے باز خطرناک بنت۔ اور مطلب من شمئے ہمے ویڈیو ءِ توسط ءَ من ہما مردمان من گوشین، ہما مردمان من گوشین کہ ہما سرکاری مخبر انت، ہما سرکار ءِ واسطہ مئے جاسوسی ءَ کننت، شمئے جاسوسی ءَ کننت، مئے براس عزیز قریبانی ہمیشان من گوشین کہ مکنت، مکنت کہ اول ایشان نہ، اول حساب من چہ شما گرن کہ شما مئے نیام ءَ نشتگے کہ شما مئے مخلوق ءِ جاسوسی ءَ کنیں، شما پیش داریت کہ اے مردم، اے مردم، مئے مردم زورگ بیگ انت۔ من ہمیشان گوشین کہ مکنیت، پرچے کہ ایشان انٹیلیجنس ایجنسی والان اینکس معلوم نیست مئے مردمانی کہ مئے مردم کجا وانی تو کسے کجا انت، کس کوہلو ءِ مردم انت، کس مکران ءِ مردم انت، کس خاران ءِ مردم انت، کس مستونگ ءِ مردم انت۔ مئے وتی مردمان معلوم انت۔ اور ہمے بلکہ من معافی لوٹی، مئے وتی، منی دل نہ گوشی کہ من گوشی مئے وتی مردم، لیکن من گوشی کہ مئے ڈگار ءِ ہمے کولیبریٹرز، ہمے مخبر، ہمے جاسوس کہ انٹیلیجنس ایجنسیز آنی واسطہ جاسوسی کننت، ایشان من خبردار کنین کہ مہ کنیت، مہ کنیت۔ دست ءَ وتی بکشیت۔ اگر شما یک 10 روپی واسطہ، یک کارڈ واسطہ، یک جنڈی واسطہ، یک سیاہین شیشہ، یک سرف واسطہ شما کنیت، اے مئے، اے مخلوق ءَ اغوا کنیت، اے قابل قبول نیست۔ ما کمزور ایں، بلکہ ما ہچ کت نہ کنیں۔ پاکستان ءِ طاقت زیات انت، پاکستان گوں تفنگ باز انت، توپ است، جہاز است، ہر چیز۔ است۔ لیکن آ کہ نفرت پیدا بیگن، آ نفرت انتہا نیست۔ مطلب یک مردم، بازیں مردم گار بوتگن، یک مردم واسطہ ہزاراں مردم ہمیں نفرت۔ اے درا مئے ماس گوارنت، اے نشتگن۔ اے پریشان من گندی اے بیچارہ اے معصوم چکا۔ اور ہر کس کہ جاسوسی کنگن مئے سرا، ہر کس کہ مئے حال احوال ادا رسینگن، چاہے ہر کسی بھی، ہر کسی بھی ما آن خبردار کنن اور ما آن گشن کہ چہ شمئے شکلا مارا نفرت کن۔ شمئے مئے مخلوق جاسوسی کنن۔ ڈنی مردم مئے جاسوسی نہ کنت۔ ڈنی مردم مارا، مئے وتی مردم زوری ہمیشانی دیم سیاہانی دستا دنت، آ پدا مارا جننت و کشنت و پدا ادا بے لاشن دور دینت۔ مروچی کل ءَ زیات، کل ءَ زیات من ہمے مخبران، ہمے کہ بلوچ ءَ یا پٹھان ءَ یا سندھی مخبر انت کہ ہمیشانی ذریعہ اچ مئے مخلوق زورگ بی، مئے مخلوق گم انت۔ پرچے کہ ادا بلوچ ہم گم ایں، سندھی ہم گم ایں، پشتون ہم گم ایں، پنجابی ہم گم ایں۔ مطلب یک مردمے کہ چہ وتی خاندان ءَ چو گار ایں، آ ہر مردمے واسطہ